تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 148. هنرمندان فرهنگ شریف، اسدالله ملک و جهانگیر ملک در این برنامه قسمت‌هایی از بیات ترک را می‌نوازند. پایان برنامهٔ تکنوازان.